السلام علیکم دوستو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہو؟ جیویں تہاکوں پتہ ہے جو اڄ آرٹ کونسل دیرہ غازی خان دے وچ سرائیکی سچے لوگیں دا کٹھ ہے۔ سچی زبان، سچی ثقافت، سچی تہذیب تے سچیاں کتابیں دا اتھاں ڈھیر ہے۔ سارے اے دوست ساݙے کتاباں گھندے کھڑن، ایویں ڳالھ مہاڑ مختصر اساں کریندے رہسوں۔ پہلے پہلے اکبر خان کھوسہ صاحب نال ڳالھ مہاڑ کریسوں۔ اکبر خان، کیا حال ہے تہاݙا؟ دعا جناب، الحمدللہ سئیں۔ اساں پورے اپݨے وسیب دے سوہݨے لوگیں کوں ایہو پیغام عرض خدمت کریسوں کہ دل نال دوستیں سمیت ایں پروگرام وچ شرکت کرن، کتابیں نال، ادب نال وی اپݨی وابستگی ݙکھاون، ایں وسیب دھرتی دے نال وی اپݨے محبتاں ونڈن، پروگرام ݙیکھن، گلوکار وی سݨن، سوہݨے سوہݨے ماشاءاللہ گلوکار پئے تشریف گھن آندے پئن، اپݨے وسیب دھرتی دے لوگ ہن، ایں ڈیرہ ڈویژن دے اور ملتان دے۔ باقی دوستیں نال بھائی ہوݨی ملاقات کرویندن۔ شکریہ، بہت مہربانی۔ اے ساݙے ایں سٹال تے ایں کتابیں دا ڈھڳ رکھݨ والا جوان، ایندا موہری، ایندا آہری، اے جیڑھا جوان ہے، اساں اوندے نال ڳالھ مہاڑ کریسوں۔ سئیں، کیا حال ہے تہاݙا قبلہ؟ شکر اللہ پاک دا سئیں، ٹھیک ہے سئیں۔ سٹال لاتا ہے کتابیں دا، ماشاءاللہ کوئی اے سرائیکی کتاباں گھنن، انہیں معلومات ملدی ہے، ہر چیز، پروگرام ہے، سب اتھے ہی آون، ٻنہیں دے جلسیں تے آمدن، ٹھیک ہے۔ اپݨی سرائیکی زبان دے بارے چ آون، زندہ باد۔ اپݨے صوبے دے حق چ ڳالھ کرن۔ زندہ باد۔ مہربانی۔ اے ہݨ اساں ڳالھ کریسوں نجیب خان نال کتابیں دے بارے۔ نجیب خان، کیا حال ہے تہاݙا؟ دعا سئیں، الحمدللہ، اللہ دی رحمت۔ جناب ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ دعا، مولا دا کرم، بالکل۔ کتابیں دی خوشبو کیویں لڳدی پئی تہاکوں؟ ماشاءاللہ سئیں، اپݨی دھرتی دی خوشبو ݙیندی پئی، اپݨی مٹی دی خوشبو ݙیندی پئی سئیں۔ مہربانی۔ سچا وسیب، سچے سرائیکی، سچیاں کتاباں، سچی ثقافت تے سچی تہذیب دے سئیں ارشاد ناصر صاحب نال ڳالھ کریندے پئے ہاسے۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ سئیں، ٹھیک ہے۔ ایں آہر کوں، ایں مہریں کوں، انہیں ڳالھیں کوں، انہیں منظر کوں کیویں ݙیہدے پئے؟ سئیں، ہیرے موتی ہن سئیں، زندہ باد، ساݙے واسطے۔ زندہ، زندہ باد۔ لوگ آون، ݙیکھن، انہیں کوں گھنن، پڑھن، پڑھسن تاں کوئی چیز دا پتہ لڳسی بھئی سرائیکی کیا چیز ہے۔ ماشاءاللہ۔ جی ہاں۔ ارشاد ناصر ہووے یا مرتضیٰ ناظر ہووے یا حجاݨہ صاحب ہوون، مرتضیٰ موہاݨہ صاحب، انہیں ادب دے حوالے نال ٻہوں وݙی خدمات ݙیندیاں ایں آرٹ کونسل دے وچ۔ اور ایویں جو تہاکوں میں کیا ݙس سڳدا، ہݨ اساں انہاں نال ڳالھ کریسوں مرتضیٰ موہاݨہ صاحب نال۔ مرتضیٰ موہاݨہ صاحب، کیا حال ہے؟ کتابیں دی دنیا کوں کیویں پاتے وے سئیں؟ دعا سرکار، اللہ دی رحمت ہے بابا، کتاباں ہن تے اساں ہیں، کتاباں ہن تے سرائیکی وسیب ہے، کیونکہ جیڑھے دوست تک کتاباں نہیں پہنچدا، انہاں کوں پتہ ہی کائنی، جیڑھے دوست پڑھدے پئے، انہاں کوں پتہ بھئی سرائیکی کیا شے ہے۔ واہ واہ۔ سرائیکی کوں اجاگر کرݨا پئے، ماشاءاللہ سوہݨا کٹھ ہے، لنگھ آوے، ساݙی ثقافتی پروگرام ہے، اساں لوگ جی آیاں کوں۔ مرتضیٰ موہاݨہ او بندہ سی جے اپݨا سید راشد صاحب مرحوم شاعر دی کتابیں کوں زندہ کیتے، اور اٹھ توں 10 کتابیں سی، نو کتابیں سی، باقی اوندے ایہو جیڑھے ڳٹو بھرے ہتھن مارکا، ایہو جیڑھے ڳٹو، او کڈھ تے سدھا کریندا، تھپیندا۔ تے اے ٻی ڳالھ ہے جو اڄ کل اے لابنگ کریندا پئے، ایندے خلاف میں ڳالھ کریساں بعد۔ ہݨ اساں ڳالھ کریسوں سرائیکی دے سوہݨے شاعر ثقلین عنبر نال۔ سئیں، کیا حال ہے تہاݙا؟ اللہ دی رحمت ہے، شکر ہے، مولا دا کرم ہے سئیں، رب دا احسان۔ اے کتابی منظر کیویں لڳدے پئے سئیں تہاکوں؟ سوہݨا لڳدا پئے سئیں، اللہ مولا تہاکوں سلامت رکھے۔ کتاب ہے تے علم وی ہے، کیونکہ کتاب دا تعلق ڈائریکٹ علم نال ہے سئیں۔ بالکل، بالکل۔ باعمل لوگ ہمیشہ پڑھے لکھے لوگ ہوندن۔ جی۔ اور اساں آہدے ہیں کتاب کلچر کوں فروغ ݙیو، اے بلٹ کلچر کوں چھوڑو، زندہ باد۔ تلوار کلچر کوں چھوڑو، بندوق کلچر کوں چھوڑو۔ واہ، واہ، واہ۔ ساݙے پاسے آؤ، کتاباں دے پاسے آؤ، زندہ باد۔ کیونکہ کتاباں محبت دا درس ݙیندن۔ واہ، واہ۔ کتاباں ہر معاشرے واسطے، ہر فرد واسطے ضروری ہن۔ ہݨ اساں ڳالھ کرݨا پئے سی حجاݨہ صاحب نال۔ حجاݨہ صاحب سرائیکی دی ثقافت ایویں سمجھو جیویں بندہ ہک وکیا ہویا ہوندا نا، وکے ودن ہر پروگرام وچ ہوندا۔ حجاݨہ صاحب، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک؟ اللہ دا احسان سر، تہاݙے رب دا احسان سر، بہترین۔ تہاݙے اڄ نیلی اجرک دے منظر کیویں لڳدے پئے؟ ہوئے سوئے، دل خوش تھی ڳئے سر جی، اجرک چس آ ڳئی ہے، بہترین ہے۔ ہݨ ایں کلپ دا اختتام اساں اتھے ہی کریندے پئے۔ اے ساݙا سٹال لڳا ہوئے، بڑا خوبصورت سٹال۔ سرائیکی وسوں زندہ باد، پاکستان پائندہ باد۔